جي خبر بگن بادشاهه مالڙو آهي، کيسا خالي آهن جا صفا؟ نه بوس، کيسا خالي آهن صفا. يار دل ٿي چئي ته اڄ ڪنهن کي ڏرو ڏيڻو آهي. ڪو سوچ هاڻي ڪو اهڙو فقير ٻقير ڪو ڏسون. بوس بوس، اهو ئي هڪڙو فقير ويٺو آهي، انهي کي ڏرو ڏيون ڇا؟ واه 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 جي ڪم ڪئي. اچ اچ. ڳالهه ٻڌ، مان هن کي چوان ٿو ته مان پوليس وارو آهيان، ايس ايڇ او آهيان، تون مون کي صاحب سڏيندين، مان هاڻي توکي جمعدار سڏيان ٿو، ٺيڪ آهي؟ اڄ هن کي چونو هڻون ٿا. هل. صحيح هلو. اهي نڀاڳا هيڏي ڪاڏي ٿا اچن، اهو ته مون کي پوليس وارو لڳي ٿو. چنڊرا ڪرن نه تنگ، اي بس سڌو ماڏي ٿا اچن. فقير صاحبا، خير ته آهي؟ گهڻو مال اچ گيو ٿي. ها ٿي هن ۾. ابا هي ڇا آهي هن ۾؟ هن ۾ ڇا پيو آهي هن ۾؟ اهو اٽڙو هي لٽو. ايس ايڇ او مان. ها؟ ايس ايڇ او مان. ۽ مان حوالدار جماندار. هي منهنجو جماندار آ. ها. ابا هي ايس ايڇ او آ جماندار آ ته پوء مان ڇا ڪيان؟ با مان کي ڇو ٿا توهان تنگ ڪيو؟ تنگ ٿو ڪيان الائي جو تون. فقير آ ڇڏيو مان ويندم هي پاڙي ڏي هلي. اي ٻڌ. ٻڌاء. اسان رشوت وٺڻ آيا آهيون. رشوت اڙي فقيرن کان. ها ڇو؟ اڄ پوليس خبر نه ٿي. اسان کي توکي ڦرڻو آ. پوء گنڊا آهو پوليس وارا آهو. پوليس وارا آهيون اڙي بيهه هتي. بيهه هتي ڇا؟ مان چوان لترن جو ڦاڪو پئجي ويندو هتي. بابا ڇا ڇڏيو نه اها ڪهڙي ڳالهه آ مان فقير آهيان هاڻي ماکو ڇا پنو. بس تون فقير آهين مان ايس ايڇ او آهيان نه. تان سڀ ماکو ئي پر ماکو هلو گڏيا پنو وڃي ماکو. پنو اسان توکي پنن جي لاء لڳون ٿا هاڻي. ڪٽيو ڇا جي لاء لڳون ٿا. ڪٽيو ڇا جي لاء اسان پنو فقير تو وانگر. ٻڌاء. اهڙي پيو چوڻ ته اسان کي جيڪا پنڻ واري ڳالهه ڪري ٿو نه اها غلط ٿي. اسان ڪڏهن به نه پنداسين. اڙي 2023 جو دور آ. نه نه ايڏي توهان کي اڙي جيڪو آ ته توهان فقير کي به نٿا ڇڏيو ايڏي مهانگائي آ ڇا ماڻهو فقير کي به نٿا ڇڏين. بس اسان ڳالهه اها آهي اسان کي ڪجهه مڃيو ئي نه تنهنجي ڳالهه هيڏي هلي ڪونه ٿو ڙي. مان ڇڏيو ته مان وڃان نه. هلي ڪونه ٿو. ڇا ڪم آ گهڻي ڀلي ڪري. رشوت ڏئي پوء ڀڄ. ڀڄ رشوت مان وٽ ڇا ڪري مان اڃا هاڻي گهران نڪتو آهيان مان ويو پڃيو ئي ناهي. بابا جي مان چوان ٿو ها. فقير روئين ڇو ٿو؟ روئين ڇو ٿو تان ڇڏيو نه مونکي پنهنجو. نه اصل ڀاء ڳالهه اها آهي جو اسان. نه مال هٿ ڪيو ٿي اڄ. ڪجهه به ناهي الا سڀ ڪجهه گودڙيون خالي آهن مان اڃا هاڻي گهران نڪتو آهيان ويو ئي ناهيان ڪاڏي. فقير بابا اسان جي ڳالهه ٻڌو. ڳالهه ٻڌ ڇا وڙ ٿو ڇا ڳالهه ٻڌ ڇا پئسا نه آهن. مٿو ئي ڪيو فقير سان ڪهڙي فقير هن کي ڇڏ. جاهل فقير سان بس. ڇو؟ پئسا من ۾ هن ۾ پيا هوندسي. مان ته بس صحيح صلاح ڏيان ٿو. مان جي هڪڙي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ بحث نه ڪر هاڻي مان اهو صرف پنهنجا 30 40 مڻ اٿي صحيح ڪجهه نه. ڪا شيء به ناهي مان اڙي ڳالهه ٻڌ. به ناهي مان چانهه به وڃي هوٽل تي پيئندم، رپيو به ناهي پر هلو هلو.